लाइक करो, सब्सक्राइब करो और बेल आइकन को क्लिक करो नई वीडियो के लिए। अस्सलाम वालेकुम, آهيان امير حسن سولنگي، توهان ڏسي رهيا آهيو ملاکڙا ٽي وي۔ ملاکڙا ٽي وي کي لائيڪ ڪيو، سبسڪرائب ڪيو، شيئر ڪيو۔ اڄ توهان کي ميلو ڏيکاريندس سيد اسماعيل شاهه جو ٻيراني جي شهر ۾۔ هاڻ هلون ٿا ملاکڙي طرف۔ ملاکڙي کي لائيڪ ۽ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو۔ ۽ هي چوٿين ڌمال آهي ۽ ٻن ڌمال تي آئون نه اچي سگهيو آهيان ۽ هلون ٿا ملاکڙي۔ بادشاهه ڪاظمي جو ميلو آ، انهي جي ورسي آ، ٻي ورسي آ سائين رضا بادشاهه ڪاظمي جي ۽ اڄ جو ملاکڙو آهي سائين اسماعيل شاهه ڪاظمي جي ورسي ۽. بيواجبي نه ڪندا آهن پهلوان يار هي پهلوان ڀاء پهلوان علي دوست شر ۽ پهلوان اچي۔ تيار ڪري بالم ڀيل ۽ بهرحال عبدالقادر چانڊيو. پهلوان جانور مڱريو ۽ پهلوان غفور چانڊيو مهل پهرين مقابلو سخت جوڙ ٿيو۔ پهلوان غفور چانڊيو ۽ پهلوان جانور مڱريو ۽ پهلوان غفور چانڊيو۔ اسٽوڊنٽ پهلوان جانمل مڱريو، انگن اکرن جو ڪاريگر، پڙهيو لکيو پهلوان جانمل مڱريو ۽ پهلوان غفور چانڊيو، پهلوان غفور چانڊيو ۽ پهلوان جانمل مڱريو۔ ادا ڪي عمل گدا اي حڪم آ سائين. تمام سفر جون مهربانيون جن هزارين روپيا انعام هوندا آهن، بل هوندا آهن. رحيم داد فقير تي پهلوان مڱريو ۽ چانڊيو هلو جو ٽئي ٻيڙو آ مڱريا آ چانڊيا ٻئي ڪاريگر ٻئي ٽي نمبر آ ٺاهوڪا پهلوان چانڊيو مڱريو وارا ٿو ڪري چانڊيو بچي پيو مڱريو مڱريو چانڊيو مقابلو جاري آ. ادا نمبر لڳندو نه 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 نمبر لڳندو ادا غفور. ٽاپ جي جوڙي آ پهلوان چانڊيو مڱريو ڀلي جوڙي ٽي نمبر جي ٺڪ ٺڪ واري جوڙي آ واهه جو مقابلو آ واهه قابو جاٽو چانڊيو واهه وري چانڊيو ملڻ بچي مڱريو وري قابو جاٽو مڱريو وري مڱريو ملڻ بچي چانڊيو واهه جو مقابلو آ مڱريو آ چانڊيو۔ ارشاد خان کي اسان ڀليڪار موسٽ welcome ڏنا۔ ارشاد خان ڪٽوڙ واهه جو مقابلو آ چانڊيو آ مڱريو فيصلو واهه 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 سهرا واهه واهه مڱريو واهه اهو ڀلا جانور مڱريو هيڏا ڪوڏو ۽ ٽڪلي. حاجي بنگل خان ڪٽوڙ، حاجي الله بخش ڪٽوڙ، حاجي اڪبر خان ڪٽوڙ ۽ منهنجو ڀاء ارشاد علي ڪٽوڙ انهن جا انعام پهرين به مون کي سئو مليو ۽ وري به مون کي سڏي انعام ڏنو آ سئو منهنجي ڀاء واه ري ٽڪلي واه واه ٽڪلي واه ٽڪلي گهمائي ويو بچي ويو ڪوڏو پهلوان ڪوڏو ۽ ٽڪلي ادا ادا ڪو نه ڪريو ڪو نه ڪوڏو بيٺو آ نڀاڳو ٽڪلي ۽ پهلوان ڪوڏو. پهلوان ٽڪلي ۽ پهلوان ڪوڏو، گهمائي پيو ڪوڏو، بچي پيو ٽڪلي. واه ري ٽڪلي واه، ادا تنهنجي مرضي ٽڪلي، تنهنجي مرضي، ٺڪ ٺڪ. سائين صادق علي شاهه ۽ پهلوان گلبهار ڀنڀرو، عبدالقادر چانڊيو ۽ پهلوان آيو اهو مر. اهو اهو مهر اهو پهلوان بالم ۽ پهلوان عبدالقادر چانڊيو. غلام قادر. پهلوان عبدالقادر چانڊيو ۽ پهلوان بالم ڀيل، گلبهار ڀنڀرو، سائين صادق علي شاهه، هيڏا گجر ۽ گلو مهر. اڄ گلو مهر ڦاسي ويو. ادا جمعدار اهو فيصلو. پهلوان عبدالقادر چانڊيو ۽ پهلوان بالم پهلوان بالم ڀيل ۽ پهلوان عبدالقادر چانڊيو پهلوان بالم ڀيل ۽ پهلوان عبدالقادر چانڊيو پنهنجي زوري بچي ويو ڀيل پهلوان چانڊيو زوري ها چانڊيا. اهو چانديو جي لاء بچا معلوم آهيان. تياري ڪري بادل مري. تياري ڪري بادل. اهو پهلوان چانڊيو سائين ايان علي شاهه. پهلوان سائين صادق علي شاهه ۽ پهلوان گل بهار ڀنڀرو ۽ پهلوان سائين صادق علي شاهه ۽ پهلوان گل بهار ڀنڀرو. پهلوان گل بهار ڀنڀرو ۽ پهلوان سائين. گلبار ڀنڀرو، ٻئي نوجوان ينگ پهلوان گلبار ڀنڀرو، پهلوان مير حسن جو ڀاء ننڍو ۽ پهلوان سائين صادق علي شاهه هي سائين جانب شاهه جو فرزند آ. پهلوان گلبار ڀنڀرو ۽ پهلوان سائين صادق علي شاهه. پهلوان سائين صادق علي شاهه ۽ پهلوان گلبار ڀنڀرو، پهلوان گلبار ڀنڀرو ۽ پهلوان سائين صادق علي شاهه، پهلوان گلبار ڀنڀرو ۽ پهلوان سائين صادق علي شاهه، سائين جي گوري بچي پيو ڀنڀرو. پهلوان ڀنڀرو ۽ پهلوان سائين. پهلوان ڀنڀرو ۽ پهلوان سائين. لڳي تاڙي لڳي تاڙي. حاجي الله صاحب خان ڪٽوڙ، حاجي الله بخش خان ڪٽوڙ، حاجي بنگل خان ڪٽوڙ ۽ منهنجو ڀاء ارشاد علي خان ڪٽوڙ اها وڏي هڪڙي لڙي آهي ڪٽوڙن جي جن جا هزارين رپيا انعام. ادا هن چانڊيي کي انعام ڏيو. چانڊيو ڀلو پهلوان آ، جنهن لاهه پچيا بال ميا. پهلوان گلبار ڀنڀرو ۽ پهلوان سائين صادق علي شاهه هوشيار ٿي ڀنڀرا خبردار ٿي سائين پهلوان سائين صادق علي شاهه ۽ پهلوان گلبار ڀنڀرو پهلوان سائين صادق علي شاهه سائين جي زوري بچي پيو ڀنڀرو پهلوان ڀنڀرو ۽ سائين صادق علي شاهه ۽ پهلوان عبدالبار ڀنڀرو سائين جي گوري بچي پيو ڀنڀرو پهلوان ڀنڀرو ۽ پهلوان سائين صادق علي شاهه ۽ پهلوان ڀنڀرو پهلوان ڀنڀرو ۽ سائين صادق علي شاهه هاڻ ڏسون ته ڇا ٿو ٿئي. واهه ري ڀنڀرا واهه. اهو ڀنڀرو جنهن زوري ڪئي. اهو پهلوان گلبار ڀنڀرو. گلو مهر. ۽ پهلوان گلو مهر. گلبار ڀنڀري کي انعام ڏيو. هي پهلوان مير حسن جو ڀاء ننڍو ۽ ڀلو پهلوان آ. پهلوان گلبار ڀنڀرو، پهلوان گجر ۽ گلو مهر. اڄ خبر پوندي گلو مهر جي گجر سان لڙيل آ. پهلوان گجر جيئن هن چانڊيي ڏسيو آ. پهلوان مهر ۽ پهلوان گجر، پهلوان گجر ۽ پهلوان مهر، پهلوان گجر ۽ پهلوان مهر، پهلوان گجر ۽ پهلوان مهر، پهلوان گجر ۽ پهلوان گلو مهر، گلو مهر ۽ پهلوان گجر، گجر قابو آ، هوشيار ٿي گجر، هوشيار ٿي گجر، اڄ ٻڌجي ويو آ گجر، اڄ چار ڏانهن بند آ گجرئي. اڄ ٽي پو بند آ گجرئي. پهلوان گجر ۽ پهلوان گلو مهر. پهلوان گلو مهر ۽ پهلوان گجر. پهلوان گجر ۽ پهلوان گلو مهر. پهلوان گلو مهر ۽ پهلوان گجر. ادا تنهنجي مرضي، ادا تنهنجي مرضي، هي ڇڏيندو هونئن ئي ڪونه. مڙس ماڻهو ۽ خون مان ڇٽي ويندو ۽ ڀاڙيء جي ڀيل مان به ڪونه ڇٽندو. اهو پهلوان گجر. ڀنڀري کي انعام ڏيو. هي پهلوان مير حسن جو ڀاء ۽ ڀلو پهلوان آ. پهلوان گلبار ڀنڀرو جنهن ڀلا مقابلا ڪيا ڀيٽائيء تي. پهلوان گلبار ڀنڀرو، پهلوان مدد علي ٻٻر ۽ پهلوان بادل مري. پهلوان مدد علي ٻٻر بادل مري مدد علي زوري بچي پيو بادل پهلوان بادل ۽ پهلوان مدد علي ٻٻر بادل مري مدد علي ٻٻر پهلوان بادل مري ۽ پهلوان مدد علي ٻٻر پهلوان بادل مري ۽ پهلوان مدد علي ٻٻر پهلوان مدد ۽ بادل اهو بادل ۽ پهلوان مدد علي ٻٻر پهلوان بادل مري ۽ پهلوان مدد علي ٻٻر واه ري بادل واه تياري ڪري حنيف خاصخيلي اهو پهلوان بادل جي واه جو ماريو مدد ارباب فقير خاصخيلي پهلوان بادل کي انعام ڏيو بادل جو قدر ڪيو. پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان فقير ارباب فقير خاصخيلي بادل کي انعام. ڀنڀرو ۽ پهلوان ارباب فقير خاصخيلي انهن جو بل 200 الله داد خان بروهي آيل مهمان شهدادپور کان اچي ٿو 200 بل ۽ 200 مون کي انعام ڏنئي الله داد خان بروهي. پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان ارباب فقير خاصخيلي ۽ پهلوان مير حسن ڀنڀرو. بلا 200 الله داد خان بروهي آيل مهمان ۽ شهدادپور کان جنهن 200 مون ڏي موڪليا ۽ 200 بلا مير حسن ڀنڀرو ۽ پهلوان ارباب فقير خاصخيلي. پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان ارباب فقير خاصخيلي ۽ پهلوان پهلوان ارباب فقير خاصخيلي ۽ پهلوان مير حسن ڀنڀرو مل پهرين مقابلو سخت جوڙ پهريون پهلوان ارباب فقير خاصخيلي ۽ پهلوان مير حسن ڀنڀرو. حاجي مير لئي دعا لڳي آ ڪجهه لڳي اهو پهلوان مير حسن واه ڀدرا واه اهو پهلوان مير حسن. پهلوان جان مڱريو ۽ پهلوان غفور چانڊيو هيڏانهن پهلوان حنيف خاصخيلي ۽ پهلوان ڪبوتر مري پهلوان ڪبوتر مري پهلوان حنيف خاصخيلي. پروان ڪبوتر وارا پيو ڪري ۽ بچي پيو حنيف خاصخيلي وري حنيف جا وارا بچي پيو پلوان مري پلوان مري ۽ پلوان خاصخيلي پلوان مري ۽ پلوان خاصخيلي مل پهرين مقابلو سخت جوڙ ٽيون پلوان ڪبوتر مري ۽ پلوان حنيف خاصخيلي. ادا مل کي. جان مل مڱريو، پهلوان حنيف خاصخيلي ۽ پهلوان ڪبوتر مري، پهلوان ڪبوتر مري ۽ پهلوان حنيف خاصخيلي بادل کي انعام ڏيو، ٻڌل جو قدر ڪيو. پهلوان ڪبوتر ۽ پهلوان حنيف خاصخيلي، پهلوان حنيف خاصخيلي ۽ پهلوان. اهو پهلوان حنيف جنهن واهه جو ماريو پهلوان. وري ٻارهين مهيني جيڪي جيئرا پهلوان جانور مڱريو ۽ پهلوان غفور چانڊيو پهلوان غفور چانڊيو ۽ پهلوان جانور مڱريو. ادا نه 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 نه. دوباره ٿي رهي آ. غفور چانڊيو پهلوان غفور چانڊيو ۽ پهلوان جانمن مڱريو مطلب پوئين مقابلو سخت جوڙ ٿيو پهلوان بادل کي انعام ڏيو حنيف جو قتل ڪيو ۽ گجر کي پئسا ڏيو گجر اڄ چڙهيو آ. وڏي ويچاري ڏاهيء ۾ زوري ڪئي، هنڌ جا يا پئسا ڪڍي، ٽي ڏينهن اڄ چڙهيو آ گجر، پروان جانور مڱريو ۽ پروان ڪپور چانڊيو، سائين صادق علي شاهه. پهلوان مڱريو جي جوڙي بچي پيو چانڊيو، پهلوان چانڊيو ۽ مڱريو ملڪوي مقابلو سخت، پهلوان چانڊيو ۽ پهلوان مڱريو هوشيار ٿي چانڊيا، خبردار ٿي مڱريا. ادا ٺوڪ ٺوڪ اهو مڃيو جنهن لاهه بچيا پهلوان چانڊيو جا پهلوان سائين صادق علي شاهه ۽ پهلوان گلبار ڀنڀرو. نمائندو اسان جو جيڪو ڀلي پيو وري نيٽ تي موڪليو يوٽيوب تي هي ڪراچي جو نمائندو آ امير حسن سولنگي هي سدائين ۽ ٻلاکڙا ڀري وري نيٽ تي موڪليندو آ ڀيل جي ملي سگهي ته اچي ها نه ته وري ڀيل لاپارو ڪري واه رچا ڏيارا ڪڏهن سائين. پهلوان سائين صادق علي شاهه ۽ پهلوان گلبار ڀنڀرو، ڪسر کان پهلوان باقر، مير ڀائي رام، حنيف خاصخيلي، ۽ گجر رام جو گجر کي. پهلوان گلبار گلبار ڀنڀرو ۽ پهلوان سائين صادق علي شاهه ميلو آ سائين رضا بادشاهه جي ورسي ٻي ورسي آ ۽ اڄ آهي سائين بابا.